جي ناظرين خبر آهي شيرڳڙهه واري علائقي مان ڪرمپور ڀرسان ڪرمپور ٿاڻي جي حد انڊس هاء وي تي شيرڳڙهه واري علائقي ۾ نامعلوم جوابدارن دوست محمد چولاڻي جي دڪان جي ڇت کي سوراخ ڪري سامان چورائڻ جي ڪوشش ڪئي ته اطلاع تي ڳوٺاڻن موقعي تي پهچي جوابدارن جو گهيراء ڪيو. ڳوٺاڻن هڪ جوابدار اميد علي ميراڻي کي سوگهو ڪري ڪرمپور پوليس حوالي ڪيو آهي. بقايا جوابدار انڌيري جو فائدو وٺي فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. رابطو ڪرڻ تي S H O Karampur Hussain Ali Shahani G D N web news کي ٻڌايو ته پڪتل جوابدار لاڪب حوالي آهي جنهن کان پڇا ڳاڇا جاري آهي. ڪيس داخل ڪري بقايا واقعي جا جوابدار جلد گرفتار ڪيا ويندا. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur.